السلام علیکم دوستو، خیریت ہے، ٹھیک ہو؟ دوستو، بارش شروع ہو ڳئی ہے اور فصل دی کٹائی رک ڳئی ہے۔ اساں وی گھر آ ڳئے ہیں، فصل کٹیندے ودے ہاسے، ڄٹ بندے ہیں، محنت مزدوری کریندے ودے ہاسے، بارش شروع تھی ڳئی ہے، اساں گھر واپس آ ڳئے ہیں۔ تے بس وت اللہ کرم کریسی، اللہ کول دعا کریندے پئے ہیں۔ باقی فصل دا کم، کٹائی رک ڳئی ہے، بارش شروع ہو ڳئی ہے۔ ݙیکھ سڳدے وے، میں بارش دے وچ کھڑوتاں۔ اللہ پاک نوں ایویں منظور ہوسی۔ اس وقت ضلع بھکر، تحصیل دریا خان دے وچ بارش شروع ہے۔ فصل دی کٹائی تے کل شروع تھئی ہے، اڄ بارشی سلسلہ وی شروع ہو ڳئی ہے، کٹائیاں رک ڳئین، کم، مزدور بھرا، محنتی مزدور بھرا سارے گھر واپس آ ڳئے، کیونکہ بارش اس وقت شروع ہے۔ میں آپ بارش دے وچ کھڑو کے ویڈیو بݨیندا پیاں اور تہاکوں بارش دے مناظر وی ݙکھیندا پیاں، ݙیکھ سڳدے وے۔ ہاں دوستو، اللہ سائیں مہربانی کریسی، اللہ کریسی بدل لڳے ویسن، بارش رک ویسی اور دوبارہ کم شروع تھی ویسی، فصل دی کٹائی دوبارہ شروع تھی ویسی، اگر زیادہ بارش نہ تھئی تاں۔ یعنی حالے تاں ہلکی پھلکی بارش شروع ہے، لیکن اسمان تے بدل چھائے ہوئے ہن اور موسم ٻہوں زیادہ خراب ہے، لیکن ہلکی پھلکی بارش ہے، یعنی تیز بارش نہیں۔ اگر تیز بارش ہوندی تو میرے سارے کپڑے سنے تھی ڳئے ہوون ہا، گیلے تھی ڳئے ہوون ہا، لیکن اس وقت میرے سارے سر دے وچ پاݨی ہے، اتھے سارا منہ تے پاݨی ہے، کیونکہ بارش شروع ہے۔ رب کریسی بارش رک ویسی، زیادہ نہ تھیسی تاں کم دوبارہ شروع تھی ویسی۔ اگر زیادہ بارش آ ڳئی، ول کم شروع کونا تھیسی۔ ول اے ہے کہ ݙو ترائے ݙیہاڑے کم رکا رہسی، ݙو ترائے ݙیہاڑے مطلب کم رکا رہسی، کم کونا تھیسی۔ بارش دی وجہ توں سردی زیادہ بݨ ڳئی ہے، مال کوں بڑی سردی لڳدی پئی ہے۔ اے ٻکریاں ݙیکھو، بالکل ٹنڈریاں کھڑوتی ہے سردی دی وجہ توں، سردی کافی بݨ ڳئی ہے۔ حالانکہ ضلع بھکر دے وچ تقریباً اڄ ہفتے توں گرمی ہے، کافی گرمی تھیندی پئی ہے، لیکن بس بارش دی وجہ توں، موسمی حالت دی وجہ توں کافی ٹھنڈ ہو ڳئی ہے۔ پالا لڳدا پئے، میکوں وی پالا لڳدا پئے۔ بارش ہلکی پھلکی، اتنی تیز بارش نہیں، لیکن مال سردی منائی کھڑوتا ہے، کیونکہ سردی بݨ وی ڳئی ہے نا۔ آواز وی سݨدے پئے ہوسو بارش دی۔ دیہات دی بارش ہوندی کافی سکون بخش ہے تے بڑا ماحول بݨ ویندے گاؤں دے وچ، دیہات دے وچ، دیہاتی ماحول وچ بارش تھیندی پئی ہو تاں بڑا ماحول ہوندا ہے، بڑا سکون، پرسکون ماحول ہوندا ہے۔ لیکن نقصان دہ ثابت تھیسی، کیونکہ اتھے فصلاں دی کٹائی شروع ہے، اس وجہ توں۔ اللہ بہتر کریسی۔ دعاواں یاد رکھسو۔ ݙیکھ گھدے تہاکوں اساں گاؤں دی بارش، ضلع بھکر، تحصیل دریا خان دی بارش دا ݙسا ہے۔ ویڈیو پسند آوے تاں لائک کریسو تے شیئر وی کر ݙیسو۔ اللہ تہاکوں خوش رکھے۔